غەربكە ساياھەت فىلىمىدىكى ئەڭگۈشتەرلەرنىڭ تىزىلىش تەرتىپى، پەيخاڭباڭ، يەنى ئالدىنقى 10 ئورۇندىكى ئەڭگۈشتەرلەر قايسى؟ سىلەر ئامراق سۇن ۋۇكۇڭنىڭ جىڭگۇباڭسى نەچچىنچى ئورۇنغا تىزىلغان؟ مەزمۇننىڭ ئۆچۈپ كەتمەسلىكى ئۈچۈن بىر تال ھەقسىز يۈرىكىڭلارنى ئايىماڭلار. 10-ئورۇندا تۇرىدىغىنى زىجىن لىڭداڭ، ئالتۇن قوڭغۇراق. بۇنى ئەۋلىيا پېشۋاسىنىڭ ئاتەش ئوچىقىدا تاۋلىغان دەيدۇ. قارىساق، ئۈچ تال قوڭغۇراق بار، ھەر بىرسىنىڭ ئىشلىتىشى، سېھىر كارامىتىمۇ ئوخشىمايدۇ، ناھايىتى قالتىس بىر ئەڭگۈشتەر. قارىساق، بۇ كەركىدەن ئالۋاستىنىڭ ئەمەلىي ماھارىتى ئانچە يۇقىرى ئەمەس. سۇن ۋۇكۇڭلار ئۇرۇشقان ۋاقىتتا يېڭىلىپ قالىدۇ، پەقەت مۇشۇ ئەڭگۈشتەر قوڭغۇراقنى ئىشلىتىپلا سۇن ۋۇكۇڭنى قاچۇرۇۋاتىدۇ. ئاۋۋالدىكى سۇۋارا بودىساتۋامۇ 10 سۇن ۋۇكۇڭ بولسىمۇ، بۇ ئەڭگۈشتەرنىڭ رەقىبى ئەمەس دەيدۇ. توققۇزىنچى ئورۇندا تۇرىدىغىنى يىڭياڭ سەنچىپىن، يەنى شىر تۆگە تېغىدىكى مۇزەككەر مۇھەننەس شىشىسى. بۇنى ھېلىقى ئەنقا مۇزەككەر مۇھەننەس مۇجەسسىمە بىلەن ياسىغان بولۇپ، پۈتكۈل غەربكە ساياھەتتە بىردىنبىر ئالۋاستىلار ئۆزى ياسىغان ئەڭگۈشتەر ماۋۇ. قالغان ئەڭگۈشتەرلەرنىڭ كۆپىنچىسى ئەۋلىيا پېشۋاسىنىڭ ئاتەش ئوچىقىدا ۋە ياكى باشقا بودىساتۋا ئۇ بۇلار ياسىغان، پەقەت مۇشۇ بىردىنبىر مۇشۇ ئەڭگۈشتەرنى ئالۋاستى ئۆزى ياسىغان ئەڭگۈشتەر دەيدۇ. يەنى بۇنى بۇ ئەنقا سۇن ۋۇكۇڭنىڭ قانچىلىك يامانلىقىنى بۇرۇنلا بىلگەچكە، سۇن ۋۇكۇڭنى تۇتۇش ئۈچۈن ئالدىن ياساپ تەييار قىلغان ئەڭگۈشتەر دەيدۇ. قارىساق، سۇن ۋۇكۇڭنىڭ دەم تارتىپ كىرىپ كەتكەندىن كېيىن سۇن ۋۇكۇڭ ئۆلگىلى تاس قالىدۇ. بىراق ئاخىرىدا ئاۋۋالدىكى سۇۋارا بودىساتۋا بەرگەن ئۈچ تال ھاياتلىق مويىنى ئىشلىتىپ، بۇنىڭدىن قېچىپ قۇتۇلىدۇ. مېنى گۇەنجۇ قىلىپ، مەزمۇننىڭ داۋامىنى ئاڭلاڭ. سەككىزىنچى ئورۇندا تۇرىدىغىنى رېنجۇڭدەي، ھېلىقى سېرىق قاشلىق ئالۋاستىنىڭ خالتىسى. ھەم بۇ ئەڭگۈشتەر ئەسلى مىلو فوزۇنىڭ قولىدىكى بىر ئەڭگۈشتەر بولۇپ، مۇشۇ سېرىق قاشلىق ئالۋاستى بۇنى بۇ ۋاقىتتا ئوغرىلاپ قېچىپ كەتكەن. قارىساق، بۇ ئەڭگۈشتەرنىڭمۇ دەم تارتىش ماھارىتى ناھايىتى يۇقىرى. بۇ يەردىكى تاڭسۇڭ، سۇن ۋۇكۇڭ قاتارلىقلارنىلا ئەمەس، ئەرشتىن چۈشكەن ھېلىقى ئەرش سەرلەشكەرلىرىنىڭمۇ ھەممىسىنى دەم تارتىپ ئەكىركېتىدۇ. ئەكىركېتىپ بولغاندىن كېيىن كىچىككىنە ناھايىتى قولايلىق ھالەتكە يەنە قايتىپ، يەنە غېسىپ ئەكېتىدۇ. قارىساق، بۇ يەردە سۇن ۋۇكۇڭمۇ قايتا-قايتا تىركىشىپمۇ تەڭ كېلەلمەي، ئاخىرى مىلو بودىساتۋا كېلىپ بۇنىڭغا ياردەم قىلىدۇ. يەتتىنچى ئورۇندا تۇرىدىغىنى كۈمۈش مۈڭگۈزلۈك بېگىمنىڭ قولىدىكى ھېلىقى قاپاق. بۇ قاپاق ئەسلىدە كۇيلۇن تېغىدىكى مۇقەددەس پېلەككە چۈشكەن بىر قاپاق بولۇپ، بۇنى ئەۋلىيا پېشۋاسى ئۆز قولى بىلەن ئۈزگەن ھەمدە ئەكەلگەندىن كېيىن ئۆزىنىڭ ئاتەش ئوچىقىدا 48 كۈن تاۋلاپ، مۇشۇنداق سېھىر كارامەتكە ئىگە قىلغان. قارىساق، بۇ قاپاقنى تەڭلەپ، كىمنىڭ ئىسمىنى چاقارساق، ھەل دېگەن كېيىن دەم تارتىپ ئەكىركېتىدۇ. سۇن ۋۇكۇڭمۇ قاپاققا كىرىپ كەتكەندىن كېيىن ئۆلگىلى تاس قالىدۇ. شۇنداققۇ؟ ئالتىنچى ئورۇندا تۇرىدىغىنى بانان يەلپۈگۈچ. ئەمدى بۇ ئەسەردە بۇ يەلپۈگۈچتىن ئىككىسى بار. بىرسى تەيشاڭ لاۋجۈننىڭ قولىدا، يەنە بىرسى كالا دىۋىنىڭ خوتۇنى تيېشاڭ گۇڭجۇنىڭ قولىدا بىرسى بار. شۇنداقمۇ بۇ يەلپۈگۈچتە بىرلا يەلپۈسە ئادەتتىكى ئادەمنى 84 000 چاقىرىم يىراقلىققا ئۇزىتىۋاتىدۇ دەيدۇ. رىۋايەتلەردە ئېيتىلىشىچە، بۇ يەلپۈگۈچمۇ شۇ كۇيلۇن تېغىدىكى مۇقەددەس پېلەكتە چۈشكەنمىش. سۇن ۋۇكۇڭنىڭ بىرلا يەلپۈۋاتقاندىن كېيىن سۇن ۋۇكۇڭ ئۇچۇپ كېتىپ ئۆزىنىڭ نەگە كېلىپ قالغانلىقىنى بىلمەي قالدىغۇ. كېيىنمۇ يالقۇن تاغدىكى شۇ ئەۋلىيا پېشۋاسىنىڭ ئاتەش ئوچىقىغا چۈشۈپ كەتكەن شۇ ئوتلارنى مۇشۇ يەلپۈگۈچ ئارقىلىق ئۆچۈرىدۇ. ئۇنداقتا ئەۋلىيا پېشۋاسىنىڭ قولىدىكى يەلپۈگۈچ بىلەن تيېشاڭ گۇڭجۇنىڭ قولىدىكى يەلپۈگۈچنىڭ نېمە پەرقى باردۇ؟ غەربكە ساياھەت، ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسە، سۇ بويىدا قىزراۋاق چۈش قاتارلىق مەزمۇنلىرىم داۋاملىق يېڭىلىنىپ تۇرىدۇ. ياقتۇرىدىغان دوستلار گۇەنجۇ قىلىشنى ئۇنتۇپ قالماڭلار.